سائين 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 او منهنجا سائين. سائين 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 سائين. چنڊا. سائين مان ٻڌو آهي ته توهان کي نوڪر جي ضرورت آ. اري نوڪر جي ته ضرورت آهي پر تون آهين ڪير؟ بيهه هڪ منٽ هڪ منٽ تون هل پهريون هوڏانهن هل هل تون هل نڪر ٻاهر اچ سامهون اچ هل هل اڳيان اچ. ها هاڻي ٻڌاء ڪير آن تون؟ ها؟ سائين مان سڀ جو پيارو دلارو راجڪمارو نوڪر ڊي جي. ڊي جي؟ ڇا ڇا شادين ۾ نچندو آهين يا؟ نه سائين منهنجو نالو آ ڏاندو جيسواڻي پيار سان ماڻهو مون کي ڊي جي چوندا آهن. واهه هاڻي اهو ٻڌاء تون ڪم ڪهڙو ڪهڙو ڄاڻين؟ سائين مان چوري، ڊڪيتي، ڇوڪرين جي مستي، ڪنهن جو وڃ وڃ تون ٻاهر نڪر، نه کپي مونکي نوڪر ئي نه کپي، نه کپي هل نڪر ٻاهر تون نڪر. سائين سائين ڊڄو نه ڊڄو نه آرام سان ويهو آرام سان ويهو منهنجي چوڻ جو مطلب آ. انهن ڪمن کي ڇڏي باقي ٻيا سڀ ڪم ڪري سگهندو آهيان. ائين چئو نه نڀاڳا، منهنجو ته ساهه ئي ڪڍي ڇڏي چنڊا. سائين، منهنجا سائين، ته منهنجي نوڪري پڪي؟ نوڪري؟ ها نوڪري ته تنهنجي پڪي آ. ها هي وٺ ڪارڊ، هن ۾ ايڊريس اٿئي منهنجي گهر جي، اتي وڃ. ۽ سيٺياڻيء کان سڄي گهر جو ڪم سمجهي وٺ ته ڇا ڇا ڪرڻو آ توکي. سيٺياڻي، جي سائين، جي سائين، چڱو سائين، سائين، سيٺياڻي. ڪٿان ڪٿان ٿا هليا اچن پيا.